سلام كمي تمسيو فنو إيري تيفيا بمكتال تركبو زخبركم تعذبتنا نلومي سولوس 24 تحساس ساعات 9 مشيت استدلالو زيناتات انه نمكتالكم بخبر زعدم ميكيل تخلاي فلما كنت بتاتو كليما زوبا عن سبان مفرايدو هو ازي مچو مخانو تقليتهم ابنو زوبات السنة تساتفو هزبيا مدبات لمعات تموغيسو أقلوت هاقراو مأكل فيزيوترابي بتتكمتي تموغيسو سومالاويان حارستوت وراران بطان مكلخال قلطوف سقم تكوست سويعهم قصرين اب تركي زوحزو سورياويان سدتنياتات برع المتن زايدو مرحة تشاينا دوب كوريان جابانن سلساو ركب أكايدوم كليما زوبا عن سبا نمر ربح دوره متشو مخانو اب كلتاشن 18 نسترخبا وصيد دما ناي زمرأيا كم زخونه چنفر منستر حرشا قليصوم وكيل إرينا تسفا ميكال قبريس نزدالو تبصاب شام تولد اب چنفر منستر حرشا حلافي اهدو من ربح نهبن درهون اتو سمرت تخل ميكال اني إرينا بزهابو مبرهي اب زحلف عامت اب كتما كرن لعلي 4 مليون چقاويت عقيقن نمل هاجر كم تزرقحا اب مصاون بزبلص ان مقصالو مدب كم زلو حابيروم مفرايدر هو ابت زوبا زيت تنكفه هبت مخانو تقيسو دما نصغازي بزغبان مزمازو اب اغابات مفرايدر هون ربحاتاتون زتكور غوسغاسات اب حبرت سبي كايد كم زلو نلعلي 300 حرستوت نص زوباتات الى برعد حالن عتكليزانن بزتخايد سلطناتات حرستوت بسنفلطتاو منقدين خرابحو كم تتابعون زمسغن معباله خم زمزغبون ارديوم اب مسرح سفر درهن قدتاتون كيلاتات موكاس كم زدل زتقسه اتو سمره كابت محللفت حمامات نمكل خالن بزغبان مكتتالنن درهو عصوات كخونا مخيروم درهو بمتن تزمغبكا يا ربح ترخبلا بمبال دما طرمره طراي بمغبكا زحاشو صيت كتصبس لزي كال درهو زتفلالي عينتن عقنن مغبي كم زدلين غليصوم اب موداتا مفرايدرهو ناي صعرنيان كلوت زدلن سب سرح مخانو بمتقاس تجيهون السعر أمنا برو رئي كتبا ولوتي كم زخل الرقاقيتم اب نوزوبا تسني تصادفو نبرتي اب تقبار مدبات لمعات كلتشن 10 زمسغن منبارو ممحدار تنوزوبا ابز قبور اخيبا تقمقيمو بزعبازي وكيل إرينا مانويل تصفاي زدلو صبصاب ازي برهانه أمنو زوات السنة سال عزوز تصادفون برتاب كل تشحن 10 كتكبروا استوتون مدوات لمعات مبزحتهم كم تسلسلوا بعيسرة تحساس أبستقايد جمجم تجليتو أم حدارتون أزوباتو سيوم جبر يسوس أبزهبو مجلتي أستات 25 حزبن أولاد حالتات مكل خالص تساتفوا لميتن 7 معلتات زغط ألت أحياي مجنا معك أمين حمدن تريتن زتقل وفراتات أدمع كم زنبرة حبيرو اللي خفتم عبيت مدوات نبلهم حدث معك أمين حمدني ما أتطاول نتفتاتي نايزبن كلهم أكلات منقسن أبلات زباو سراويت نزساتفو ناي ما أتطاول نتفتاتي نيرو سلازي ما أتطاول نتفتاتي زي هزبي ننوح وانات هبصها يخونا بمطرنا ناي زرأت قون أمشلا بزلع على درجات ساتي فيه سلازي تسرح أدمعنا يروح بهالكال مالتي أين حمدن استفال تجمير مراب زحلف عمت عند تعوتني رحت ولا أي تخيلني خاب استفلا لي مرداتات قال صقمات ويني مدربات ويني رخ بهالكالي جن إذا مدبزي أبزي حجي حزن هذا النعمت كتشهن عسران كم زعبي مدب توسيدو عدتات مدبات فلين ناتنسرح مخانو فليتن كسرحالو بستود ملكع كسرحالو كم مدب حزنا لنا نفسه كف عدد ساتن كسرحو إلى هكتار ويسبحات بوتا توهيونا له متنكا قبو قصرنا تقبره نسرح بعد معنات متانكو عوت كنسرح له هم دبحينا لنا قرب محبراو أقولقلوت بزمل كدما آتوسيوم أبز عمزيز تبقاقسون أبز قطل عمد بالسفح قطلون مدبات كم زلو بمدقاس أبتنو الزوبا كم مقادة تمرترحي قوم تنحو لعلي شمون تشحتا مهارو نخم مهارو بستخايدا قوزقواسات فرقمنا مقادة تمرتي كم تملسو قليتو أب قزيت إنسان حرسن زقات أموت عديتاتن هتاناتن مقتا بكم درجة متقبين نفسو توراتن مهنات تبقاقسو زلو
መደብ ብኣጋን ምዝዛም ተሳትፎ ኩሉ ኣካል ሕብረተሰብ ክዓዝዝ ኣቶ ስዩም ብተወሳኺ ኣዘኻኺሩ ኣካየዲ ስራሕ ምምሕዳር ንኡ ዞባ ተሰናይ ኣቶ ተስፋ ዝጊዕ ዕቑባ ዝግበ ወገኑ ኣብዚ ዓመት እዚ ክትግበሩ ካብ ዝተሓንፀፁ 93 ፕሮጀክትታት ልምዓት እቶም 77 ክዕመሙ ከለዉ 13 ብኸፊል ከም ተተግበሩ 3 ድማ ናብ ዝቕፅል ዓመት ከም ተሰጋገሩ ኣብሪሁ ኣገደስቲ ወሰንቲ ዝኾኑ መደባት ኣብዚ ዝሓለፈ ዓመት ሰራሕናዮም እዮም ንሶም ከዓ ሓደ ልዕልና ሕጊ ንምርግጋጽ በጥዕሰት ሕጊ ንዝተፈጸሙ ጉዳያት ኣጻሪኻ ስጉምቲ ምውሳድ እዩ ካልኣይ እቲ ቅድመ ምድላው ንምክልኻል ተላገብቲ ሕማማት ኣብ ህዝቢ ጎስጓስ ምክያድ እዩ ከምኡውን ምርጫታት ኣመሓደርቲ ከባብን ኣካየድቲ ስራሕን ኣናበርቲ ዓድን ነሩ ከምኡ ሽማግለታት ዕርቅን ኳማዊ ኣብያተ ፍርድን እውን ኣብቲ ዝሓለፈ ዓመት ከም ምርጫ ኣካይድና ማለት እዩ እቲ ካልእ እቲ ኣዋጅ ክራይ ኣባይቲ ንህዝቢ ኣፍልጦ ንምሃብ እዩ ንምትግባርን ዝተገብረ ጎስጓስን ስራሕን ነይሩ ማለት እዩ ግብሪ መንግስቲ ግብሪ ጥሪት ናይ ስፖርት ዝብል ኣታዊታት እውን ኣብ ህዝቢ ካብቶም ስራሓት ዝካየደሎም ዝነበረ ማለት እዩ እቲ ዝዓበየ ናይ ነዊሕ ግዜኹም ሕዱር ሕማም ኮይኑ ዝግለጽ ኣብዚ ዓዲ ምሕረስ ስጋ ኣብ ውሽጢ ከተማ ዘላ ብዝተፈላለየ መንገዲ ብጋዜጣ ይኹን ብሬድዮ ይኹን ናይ ህዝቢ ምዝምዛማትን ቅድሚ ሕጂ ይሓልፍ ነይሩ እዩ ብወገድና ከዓኒ ክግበር ኣለዎ ዝበሃል ከም ፀብፃብ መልክዕ ናብ ዞባ ሓልፍ ነይሩ እዩ ዞባ ሕጂ ምናልባት ኣብዚ እዋን እዚ ተታሒዙ ኣሎ ቅድሙን ይስራሓሉ ነይሩ ክኸውን ይኽእል ግን ክሳብ ሕጂ ዘተተግበረ ኣብ ውሽጢ ከተማ ዘሎ ምሕረስ ስጋ ኣብ ደገ ክወፅእ ኣለዎ ብዘመናዊ ህንፃ ካኒ ክህነፅ ኣለዎ ዝብል ዓብ ርእይቶ ኣሎ ካልእ ምብልሻው ናይ ውሽጢ ከተማ ኣሎ ጎዳው ጉድሎ ገለሎ ሕጂ እዚ ምስ ኩባንያ ህንፃ ሰገን ኣብ ምርዳእ ተበፂሕሎ ምናልባት ኣብዚ 2020 ብዝሓሸ መንገዲ ካብቲ ቅድሚ ሕጂ ዝግበር ዝነበረ ብዝሓሸ መንገዲ ሳርበይ ተገይሩ ማይ ኣብዚ ከተማ እዚ ጠጠው ንኸይብል መሰረታዊ ዝኾነ ፍታሕ ክግበር ተስቢት ኣለና ንንጥፈታት ቁጠባዊ ልምዓት ብዝምልከት ኣብ ዝቐረበ ፀብጻብ ኣስታት 20,000 ሄክታር ብክረምታዊ ዝናብ ንምልማዕ መደብ እኳ እንተነበረ እቲ ዝለምዐ ኣስታት 12,000 ሄክታር ጥራይ ምዃኑ ተሪዮ ኣንበጣን ኣዕዋፍ ኬላኬላን ተኸሲቱ እኳ እንተነበረ ብዕዙዝ ተሳትፎ ህዝቢ ጉድኣት ከየውረደ ኣብ ቁፅጥር ከም ዝኣተወ ዝናብ ድማ ከም ኣጀማምርኡ ስለ ዘይቀፀለ ምህርቲ ከምቲ ተስፋ ዝተነብረሉ ከም ዘይኮነ ተገሊጹ ዝናብ ለብዘበን ካብ ወርሒ ጉንበት ክሳብ ወርሒ ጥቅምቲ ኣስታት 29 መዓልታት ወይ ድግምጋማት እዩ ዘኒቡ እዚ ድማ 334.5 ሚሊሜትር ዓቆኑ ማለት እዩ እዚ እንታይ እዩ ንሓደ እኽሊ ወይ ሓደ ዘርኢ እኹል ዝኾነ ክራማት ነይሩ እኳ እንተበልና በዚ ዓቐን እዚ ፀጎም ግን ኣብ ንኡዞባ ሰነይ ኣብ ሓንቲ ንቁጣ ማለት ኣብ ጥቓቲ ዓዲ ኣብ ጥቓ ከተማ ዘላ ናይ ሬንጌጅ መዐቀን ናይ ማይ ስለ ዘላ ኣብ ቦታ ሕርሻታት ዝርግሐ ናይቲ ማይ ክግምገም ስለ ዘይተኻእለ ዋሕዲ ዝናብ ኣብ ቦታ ሕርሻ እውን ነይሩ ክኸውን ይኽእል እዩ ብኡ መንፅር ድማ ነቲ እቶት ናይ ዝንኡ ዞባና ፅልዋ ገይሩሉ ኸውን ዝብል ግምት ኣለና ማለት እዩ ናይ ለብዘበን 9834 ጨቓዊት ንስድራ ቤታት ወይ ከዓ ንሓረስቶት ተዓዲለን ዝበዝሓ ካብዘን ተጠቀምቲ ደቂ ኣንስትዮ እየን ማለት እዩ ምስ ናይ ዓመ ክወዳደር ከሎ 5234 ኢና ዓዲልና ዓሚ ስለዚ ለብዘበን ህዝብና ወይ ከዓ ደቂ ኣንስትዮና ኣብተን ናይ ገዛና ጨቓዊት ኣፍልጠና ዓበይ ይኸይ ስለ ዘሎ ንዝመፅእ ፀጋታት ብሕርሻን ዝወሃበን ዕድላት ይጥቀማሉ ኣለዋ ማለት እዩ 22880 ሜትሮ ቅናታዊ ዘላ ኣብ ማይ ኩዑታት ዲጋታት ፋንኮ ብህዝቢ ክስራሕ ከሎ 28847 ድማ ዛላ ብሓመድ ኣብ ቦታ ሕርሻ ናይቲ ንኡዞባ ተሰሪሑ ብመደብ ክረምታዊ ማእቶት ድማ 24825 ዝተሰርሐ ዛላ ኸውን ከሎ ኣብ ቅድሚ ዓመታት ዝተሰርሐ እሞ ምፅጋን ዘድልዮ 2628 ሜትሮ ድማ ብናይ ቅናታዊ ዘላ ናይ ፀገና መስርሕ ተኻይድሉ ማለት እዩ ተሳተፍቲ ብወገኖም ቀረብ ኣገልግሎት ኤሌክትሪክ ሲቲን ስተማይን ተሰነይ ዓዲ ዕመርን እንጅሓይን ፍታሕ ክናደየሉ ጠንቂ ዘይንጹህ ከባቢ ኮይኑ ዘሎ ምሕረዲ ጥሪት ከተማ ተሰነይ ናብ ውሕስ ቦታ ክግዕዝ ንምንቅስቓስ ኣጋርን ተሽከርከርትን ኣፀጋሚ ኮይኑ ዘሎ ፅርግያታት ከተማ ተሰነይ ኣቓልቦ ክወሃቦ ብድበት ዝመልአ መእለይ ውሕጅ ተሰነይ ዓሊ ግድር ድማ ክፅረግ ዝብሉ ርእቶታት ኣቕሪቦም ናብ ካልእ ዜና ክሰግር ክቡራት ተኸታተልትና ካብ ኩለን ዞባታት ዝተዋፅኡ ልዕሊ 300 ኣባላት ሚኒስትሪ ፍትሒ ኣብ ዞባታት ጋሽ ባርካ ደቡብን ሰሜናዊ ቀይሕ ባሕርን ንሰላሰል ዘሎ መደባት ልምዓት ንምዕዛብ ዑደት ኣካይዶም እቲ ካብ 19 ክሳብ 22 ታሕሳስ ዝተወደበ ዑደት ዲጋታት ከርከበት ጠቐራ ምስላምን ጋሕቴላይን ከምኡውን ወደብ ባፅዕን ፋብሪካ ቸሜንቶን ገደም ዘጠቕለለ ነይሩ
أبزز بتصحوا بروجكت دما بزعب استمزجبة قسقاسن ناي متساء مدباتن بزملكتهم أكلات مبرتو هايبوام أتعودز فترة لهم بهتاز قالت وتساتف تتعودت أبتت سراح توافيرهم أدمعين فتات نزل سلسل زلو من أسيات موقيسهم أب كتري هاجراوي موكسي هوسبيتال أوروتا زركب هاجراوي مأكل فيزيوثيرابي باستفلالي مغنياتات نايعت سمتن جواراتات انتقاماتن ملمسن زقات أمام زيقاتات بزهبوا أقلقلوت حيالك أبعاتهم كنتاتهم تمحيشو نبور نتفتاتهم كاكايدو بقى عميم غازيتنيا دانايت قبر هيوت كلتا أبنتات بمتكاس بزعبازي أقلقلو زدالوتو تبصاب انهو ወዲ ሰብ ብተፈጥሮ ወይ በሓደጋ ኣብ ዝኾነ ክለ ዕድመ ስንክልና ከጋጥሞ ይኽእል እዩ ዕድላት ትምህርትን ተሃድሶን እንተረኺቡ ግና ተኣምር ክሰርሕ ከም ዝኽእል ዓለምና ዝመዝገበቶ ስራሓት ኣብነታውያን ስንኩላን መርኣያ እዩ ኣብ ሃገርና እውን ስንኩላን ወገናት ካብ ገዛ ወፂኦምን ተማሂሮምን ማዕረሰቦም ንኽስግሙ ጻዕርታት ይካየድ እዩ ሓደ ካብቶም ጥዕናዊ ኩነታት ስንኩላን ንምምሕያሽ ቀጻሊ ጻዕሪ ዘካይድ ሞያዊ ትካል እምበር ማእከል ፊዚዮቴራፒ ሃገራዊ መወከሲ ሆስፒታል ኦሮታ እዩ ንሎሚ ኣብዚ ማእከል ብዝተገብረሎም ክንክንን ናብዮትን ጥዕናዊ ምምሕያሽ ናይ ዘርኣዩ ክልተ ትሕቲ ዕድመ ወገናት ዛንታ ክንርኢና بروخ تولده وده حمشت عمتيو بروخ كولدن كله عديو نسلسته معلتاتيا أب تحت حكمنا تتعيرا اتهتسان مستولده دما اتتعرض فتورو دوخو مينيرو أب أقارون ناي غانغرين ملكتات كرئ جميرو زكاتات الوزن برو حكايم دما هيوتو نمدحان حدا وسانه كوستو نيروام هيوت نخسرر كلتا أقار بروخ جنا أب كلتا سومن أدميو بمتبحتي كإلا يتوسينو حكايم بروخ بهيوت كسرر زنبرو تخلو تصبيب سلا زنبره تسفى أوريت أمقوا انت نبرو تأمراتاوي تواهلو بزقلت من قدي بهيوت كتيلو أبزيك زي زدما دحريناي سلسة عمتات سعري بسبب زسروحو محاور تاتي حالفوس نامو عليه تسانات إنات مالالسة يمهرالو حجي أب تمهرتي أبزي معكال قلعو بممتوسي نقو بحقي حدا عابي حقزيو بمخنيات نسو حادي كابتم مسؤوزو علوه تسانات كوينونو نفسو سلا زقمتا أب تسفان أب بروه أمرو ناي محزن مخنيات سلا زخونو تي مسرتاوي نوغت أغما زخيل نهيوات ملوك أغما زخيل بوتا سلا زرخبه صبويو ولاديتو ويزرو مبرق زرقو أفلما كلتا عمتات كونتاتون كبابيان بزفت أرولا تتعنو كاب غزا كتوصعو عيتا تبابعتن حكمنا ككتاتل قدن بمنبارو قدا كلو عينة تغطي أو قدا نتي برخت كسحبلا بروخ كتب الزسميتو ودا ناب حكمنا وسدتو ويزرو مبرق أب هاقراو مأكل فيزيوترابي هوسبيتال أوروتا أبزمت أتلون كام ناي ودا زخفة نقر بمرأيا بوشتا فخوس كبلا تردعا كإلاتات بحفشا حلاف نايت مأكل آتو قبره واتخلو ودبولا دما بفلاي نزقبر لا متببعن حاجزات تذكر ودا بتحي وزلو درجة وتسيت نايتي ناب حكمنا نموسادو زرعيتو تبعتن آبت مأكل زرخبتو متببعن كم زخوانا دما تغيت أتزارب أب فيزيوترابي قد مسلسة عمتنا جميرنا مالتيو اتن بامبولا دماني حجي قدمي سلسة ورحي يخون بدقفنا يودو بلا مالتيو لاوان بلا يكون انت جيرلنا أبندا تربت عنجاتي بحاجزناتو سجير لنا مالتيو اتتات حجي إزلام لزلو مالتيو بزح تعر وسيدو مالتيو سلسة عمت نتمل ممات اقرو يتصف سلسة نبرة كابكلتو مركز بحانتو مركز كخيط كيلو مالتيو زيارة أتمسوت أخا كل النجار كستايت كبر مالتي نحناون نحد دخلت عمل زخون دبي أنا هنا مالتي ده حراب زنا ودبلا مسمت أنا كن بزح نجار كم زول فليتنا كإلا فيزيوترابي أتو قبره وتخلى نتكونتات كم لوم يجريوز ذكرى بروخ زر أيوم عبالة دما نخالوت تماسا ليس أجمع زلوم هتأنا تسفى ذهب مخاني قلت مجمرات كم حتصير مدب نتا أجرو نتزلوا كونتراكتشر كنا عريهم كلا نتباهيلك صراحة ثانيهم لحرتا أجريت خيلا تخمس ولد دلوت نيرا بروسيس كأتواوي بامبولا خبر الله مالك
أجيك المتا بامبولا مقبار جن حانتي درجة ملما مديت وكر جيركاس كم زي بروسيس كنا بقدر تقدم بحاجز رقمنا نساجرنا كنا لما مدو جميلنا كم تلا حسبنا بوكر جيرو تبو خد الله جميلو دحار دخلت مركوس جيرو خي جميلو أجيب أنا بحد مركوس بزي مركوس ود 12 ዓመት ተኣምራት መድሃኔውን ኣብ ሃገራዊ ማእከል ፊዚዮቴራፒ ሆስፒታል ኦሮታ ብዝረኸቦ ሞያዊ ሓገዝ ምዕባለ ዘርኣይ ቆልዓ እዩ ኣብ ሓንጎል ብዘጋጥም ዋሕዲ ኦክሲጅን ግዳይ ሰለብራል ፓልሲ ኮይኑ ብዘይካ ርእሱን ኣብኡ ዘሎ ህዋሳትን ምስ መልመስቲ ሙሉእ መሓውሪ ተወሊዱ ተኣምራት ካብ ወዲ 3 ዓመት ኣትሒዙ ኣብ ማእከል ፊዚዮቴራፒ ጥዕንኡ ክከታተል ኣብ ዝጀመረሉ ኣካላቱ ምጡን እኳ እንተኾነ ምዕባለ ከርኢ ጀሚሩ ዓብዩ ትምህርቱ ምስ ዛዘመ ከምናቱ ጸገም ሰለብራል ፓልሲ ንዘለውን ቆልዑ ክሕግዝ ከም ዝደልዩ ገሊጹልና ኣነሲ ተማሂረ ምስ ወዳኩ ዶክተር ክኸውን ደደሊ ነዞም ከማይ ደበለ ቆልዖት ካትም ዝደሊ ማለት ተኣምራት ብዝውንኖ ብልሒ ኣእምሮ ወትሩ ንሰባት ምስ ኣደነቐ እዩ ኣብዚ ግዜ እዚ ድማ ብውልቃዊ ጻዕሩን ደገፍ ኣለይቱን ዝተፈላለዩ ቋንቋታት መሊኹ ይርከብ ኣብዚ ግዜ እዚ ግን ኣብ ገዛ ዝረኽቦ ዝነበረ ኣገልግሎት ትምህርቲ ብዘይ ምቕጻሉ ገስጋሱ ኣይከምቲ ዝጀመሮን ንኸምዚ ዓይነት ከቢድ ስንክልና ዘለውን ቆልዑ ዝተዳለወ ቤት ትምህርቲ ብዘይ ምህላው ድማ ምስቲ ብልሑ ጉዳይ ትምህርቱ የተሓሳስበካ ምሩብል ስለ ዝኾነ ዝበልካዮ ዝቕበል ርእሲ ደሎ ሓንቲ ጸገም ናይ ጉልበት ጸገም እያ እዛ ናይ ጉልበት ጸገም እዚኣ ኸ ፊዚዮቴራፒ እንዳተመላለስና ብዙሕ ለውጢ ገይሩ ትምህርቲ ዝምልከት ግን ኣብ ቤት ትምህርቲ ደይኬር ውዕል ነይሩ ደይኬር ዓብ ቆልዓ ስለ ዝኾነ ክኣትሎ ቤት ትምህርቲ ተባሂሉ ቤት ትምህርቲ እትናዮ ስቲል ኣይተዓማም ምክንያቱ ንውሕ ሰዓት ኮፍ ክብለቱ ምስ እምሮኦም ምስ ዓቕሞም ከለዉ ክመሃሩን ነፍሶም ከዕዲዱ ዝኽእሉ ንመጻኢ ትኾንስ ብሬክ እንዳገበሩ መንጎ ክኢላ ፊዚዮቴራፒ ገብሪ ህይወት ተኽለ ብዛዕባ ጥዕናዊ ኩነታት ተኣምራት ኣብ ዝሃቦ ሓበሬታ ናብ ቅድሚ 9 ዓመታት እዩ ዝምለስ ኣብቲ ሽዑ እዋን ዝተጫባበጠ ቅርፂ ኣካላት ዝውንን መልሓሱ ዝተቆለፈን ህፃን ተኣምራት እዩ ዝዝክር ምስቲ ኩሉ ጸገማቱ እቲ ተዛሪቡ ብስሩዕ ዝተኣሳሰረ ሓረግ ዘለዎ ዘረባ ክዛረብ ምኽኣሉ ሕጂ ዝመጽእ ዘሎ ካብቲ ማለት እዩ ሕጂ በዚ ዘሎ ብቕዓት እቲ ቁሩብ ጸገማት ዝፈጥረሉ ነገር እንታይ እዩ እቲ ኣብ ኢዱን ኣብ እግሩን ዝነበረ ምዕባለ ካብቲ ዝነበሩ ናብ ዝሓሸ ለዊጡሎ ከም ናይ ብሩኽን ተኣምራትን ዝመሳሰል ጸገማት ወይ እውን ካምናታቶም ኣዝዩ ዝኸብድ ስንክልና ዘለዎም ቆልዑ ክህልው ይኽእሉ እዮም ኣካላዊ ስንክልና ማለት ኣእምራዊ ስንክልና ማለት ስለ ዘይኮነ ግን ነዞም ቆልዑ እዚኦም ኣብ ገዛ ኣብ ክንዲ ምሕብኦም ኣብ ማእከል ፊዚዮቴራፒ ክንክን ከምኡውን ኣገልግሎት ትምህርቲ ከም ዝረኽቡ ክግበር ይግባእ ምክንያቱ ሎሚ ነዞም ቆልዑ እዚኦም ኣብ ገዛ ምሕብኦም ማለት መጻኢ ዕድሎም ከም ምጽልማት ማለት እዩ ዳናይት ገብሪ ህይወት ካብ ማእከል ፊዚዮቴራፒ ሃገራዊ መወከስ ሆስፒታል ኦሮታ بمسألة زبطاب زي أكالزي زكايرو زلو نتفتات كمسجنن كتابعن زلو يو أما تساون بزحيله نتفتات وخكايد تثبيتنايو بزقات أمدما نقالت إني دانايت نمسجن نابز قصل زينا خنسجر أب معدار كبابي روبيا نوزبا فورو تركب مدبرت عنا أب كنكن هتاناتن نفس صوراتن زمسجن أقلو تب كم زلا تقلقلتن يرينا بزهب وحبري تاقليتهم تام دبرت عنا نقعت حفرتسب كم نمبال بقيت كايرو قوساتن هستمروتاتن تريو حمامات بقندو دماتم حلالفت حمامات كاب جزينا بجزينا نقول قولي متص كم زلوز تقصتهم وهابتي رؤيتو متصبي نفس صورات أغلبوك وهابو زغاخيرهم تحقاقاز نرس رمضان محمد عمر دما قونتي زهبو سرع أغلقلوتات أفلوتو حفرتسب بكبابي وصريت كمون تنكتاتن سعبيناتن تم حلالفتن زي تم حلالفتن حمامات ألتاوية استمروا كم زوها بمقلاص زيادة مع السرح مترناف عادتات كدفاع اللو تصويعهم ما دبرت عنا روبروبيان من محضرات كبابي محفيد روبا حداس روبروبيان قال كفال من محضر كبابي مال كان أقلوت زسعب زيناتات هقرات وطايو مسانات منهم
ሶማላውያን ሓረስቶት ተኸሲቱ ዘሎ ወራራ አንበጣ ንምክልኻል መንግስቲ ሃገርን ሃገራዊ ማሕበረሰብን ቅልጡፍ ስጉምቲ ክወስዱ ፀውዖም ብሰንኪቲ ኣብ ውሽጢ 25 ዓመታት ካብ ዘጋጠመ ተመሳሳሊ ተርእዮታት ዝኸፍአ ምዃኑ ዝንገረሉ ወራራ አንበጣ ኣብ ሶማል ዛጊት ልዕሊ 70,000 ልሙዕ ናይ ሕርሻ መሬት ከም ዝባደመ ጸብጻባት ይሕብሩ ሶማላውያን ሓረስቶት ብዛዕባ እቲ ተርእዮም ዝተፈላለያ ማዕከናት ዜና ኣብ ዝሃብዎ ሓበሬታ ቅልጡፍ ስጉምቲ እንተዘይተወሲዱ ኣብ ልዕሊ ጽላት ሕርሻ ከቢድ ዕንወት ክወርድ ከም ዝኽእል ኣጠንቂቖም ብሰንኪቲ ወርሒ ኣቁፂሩ ዘሎ ወራራ አንበጣ ኣብቲ ሃገር ኣጋጢሙ ዘሎ ሕፅረት መግቢ ናብ ዝኸፍአ ደረጃ ክንቆልቁል ከም ዝኽእል ዝገለጹ ሰብ መዚ መድብ መግቢ ሕርሻን ፋኦ ኣህጉራዊ ማሕበረሰብ ብኣግኡ ቅድመ ምድላዋት ከካይድ ፀዊዖም ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ሶማል ዘሎ ግጭትን ንምንቅስቓስ ሽበራውያንን ነቲ ዕስለ አንበጣ ንምቁፅፃርን ንምጥፋእን ክካየድ ንዝግብኦ ስራሓት ከም እተዓናቐፎ በዚ ድማ እቲ ሃስያክብ ከም ዝበለ እዩ ዝግለጽ ኣብ ሰፊሕ ክፋል ምብራቕ ኣፍሪቃን ዞባ ቀርኒ ኣፍሪቃን ካብ ዝሓለፈ ወርሒ ጥቅምቲ ብዝተኸስተ ተርእዮ ዕስለታት አንበጣ ኣብ ልዕሊ እትዋት ሕርሻ ኣሉታዊ ጽልዋ ከም ዝገበረ ጸብጻባት ሕቡራት ሃገራት ይጠቕሱ ኣብ ዝሓለፈ ወርሒ ሕዳር ካብ ኢትዮጵያ ሰጊሩ ኣብ ገለ ከባቢታት ኤርትራ ዝተረኣየ ዕስለ አንበጣ ብዝተኻየደ ውሁድን ዕቱብን ጻዕሪ ኣብ ውሽጢ ሒደት መዓልታት ከም ዝጠፍአ ኣይርስዓን ሓደ ዕስለ አንበጣ ን2500 ሰባት ንዓመት ከብልዕ ዝኽእል ሕርሻዊ እቶት ናይ ምዕናዊ ዓቕሚ ከም ዘለዎ ይግለጽ ፈረንሳ ኣብዚ ሳልስቲ እዚ ኣብ ማሊ አንጻር ሽበራውያን ዝቐንዐ ብሰብ ኣልቦ ነፈርቲ ዝተሰነየ መጥቃዕቲ ከም ዘካየደት ሓቢራ ኣብቲ ወታደራዊ ስርሒት ብውሕዱ 40 ሽበራውያን ከም ተቐትሉን ብርክት ዝበለ ኣፅዋር ከም ተማርኸን ሰራዊት ፈረንሳ ኣፍሊጡ ይኹን እምበር ነቲ መግለፂ ብዝምልከት ብወገን ሽበራውያን ዕጡቓት ዝተዋህበ መግለፂ ዛጊት የለን ሰራዊት ፈረንሳ ብመፋርቕ ናይ ዝወርሒ እዚ ብዘካየዶ ስርሒት 25 ሽበራውያን ዕጡቓት ከም ዝቐተለ ገሊጹ ምንባሩ ዝዝከር እዩ ዝሓለፈ ወርሒ ሕዳር ኣብ ሰሜናዊ ሸነኽ ማሊ ብዘጋጠመ ሓደጋ ምግጫው ክልተ ሄሊኮፕተራት ፈረንሳ 13 ፈረንሳውያን ወታደራት ከም ተቐትሉ ጸብጻባት ይረዱ ኣብቲ ከባቢ ዝንቀሳቐሱ ሽበራውያን ኣብቲ ግጭት ሄሊኮፕተራት ኢድ ከም ዝነበሮም ምግላጾም ዝዝከር ኮይኑ ሰራዊት ፈረንሳ ናይ መልሰ ግብሪ ስርሒታት ከካይድ መጽንሑ ይፍለጥ ፈረንሳ ጸጥታውን ወታደራውን ቅልውላው ማሊ ንምህዳእ ብዝብል ምኽንያት ናብታ ምዕራብ ኣፍሪቃዊት ሃገር 4500 ወታደራት ልኢኻ ከም ዘላ ይፍለጥ ይኹን እምበር እቲ ወፍሪ ኣብ ምምሕያሽ ጸጥታን ምርግጋእን ማሊ ዝጥቀሳ በርክቶ ከም ዘይብሉ ናይ ቀረባ ተዓዘብቲ ይሕብሩ زوركم تعزبتنا ناي ساعة زينات وشتن وطن أبزازي ملخم استرفوا مدبات تلفزيون إرترا يقرفكم سلام مشت منسترت عنا أبكلت جزء